عاشقن کي ياد ڪرڻ جي لاء. اسان نالي جا عاشق آهيون، زهر پياڪ نه پر کير پياڪ آهيون. هن صوفي محفل ۾ صوفي قسم جا ماڻهو صاف شفاف ذهن جا مالڪ انهن کي عاشق اعلائي جو سلام. هن وقت عشقيا وشقيا شعر پڙهڻ جي گنجائش ان ڪري ڪانهي ته هي محفل جو رنگ ئي پنهنجو آ. پيا وقت گهاريون منافقن جي وچ ۾، جيئن ادريس صاحب چيو، پيا وقت گهاريون منافقن جي وچ ۾، ماڻهن جو ڇا وڃي اسان عاشقن جي وچ ۾. سڀ ڪجهه ٿي آ ميسر مليو. عاشقن کي عشق ۾ سڀ ڪجهه ٿي آ ميسر مليو. زاهدن کي زهد ۽ تقويٰ سندو تڪبر مليو. نينهن جن ۾ ناهي ڪو اهڙيون نمازون ڇا ڪبيون. نينهن جن ۾ ناهي ڪو اهڙيون نمازون ڇا ڪبيون. بي اثر سجدن مان توکي ڇا ڀلا آخر مليو؟ دين ۽ مذهب ڪئي تفريق انسان جي. ڪن کي مسجد ۽ ڪليسا ڪن کي آ مندر مليو. حج ڪرڻ ڪعبي وڃڻ جي ضرورت ڪهڙي آهي ڀلا؟ تنهنجي اندر منجهه توکي آ خدا جو گهر مليو. بهشت ۽ دوزخ جون ڳالهيون راس نه آهن روح کي، پاڻ کي پنهنجي ئي دل ۾ دل گهريو دلبر مليو. مهرباني سائين. سائين هن وقت ماڻهن جي سوچ تي پهرا آهن ان تي هڪڙو شعر آهي سوچ کسي ۽ لوچ کسي پوء لکڻ جي لاء چوين ٿو. سوچ کسي ۽ لوچ کسي پوء لکڻ جي لاء چئين ٿو، اکين ۾ انبور هڻي پوء ڏسڻ جي لاء چئين ٿو، سيل لفافي جيئن ڪري تو ماٺ جي ان تي مهر هئي، چپ چرڻ کان چور ڪري پوء چوڻ جي لاء چئين ٿو، تو جذبن ۽ احساسن جي آهي نڙيء تي ننهن ڏنو، هيڏا سارا ويل وهائي پوء کلڻ جي لاء چوين ٿو، سنڌوء واري سير نما ڪينجهر جي تر جيان، سڀ واهڙ بند ڪري پوء تار وهڻ لاء چئين ٿو، جيون عاشق ڏاڍو پيارو آ پر جاڙ نه جيئڻ گهرنداسين. جيون عاشق پيارو آ پر جاڙ جيئڻ کي ڪوهه ڪبو، مان جاڙ جيئڻ نه چاهيان ٿو، پو به تون جيئڻ لاء چوين ٿو.